السلام عليڪم ناظرين پاڪستان بليٽن نيوز ۾ ڀليڪار دادو رپورٽ نديم شاهاڻي تعلقي جوهي جي ڳوٺ ڦلجي وليج جي رهواسي روشن علي برهماڻي گلزار برهماڻي دادو پريس ڪلب پهچي احتجاج ڪندي ميڊيا اڳيان روشن علي برهماڻي دانهيو ته منهنجو پٽ دلبر علي برهماڻي کي ڪڪڙ پوليس هڪ هوٽل تان حراست ۾ وٺي مڃڻ بعد رڪڻ ٿاڻي تي ناحق بند ڪيو بعد ۾ ڪڪڙ پوليس دلبر برهماڻي کي سي آء اي دادو پوليس حوالي ڪري ڇڏيو آهي. هن چيو ته منهنجو پٽ پنهنجي چاچي آندل عرف مير برهماڻيء وٽ ڪڪڙ ۾ ترسيل هو، ان کي ڪڪڙ پوليس گرفتار ڪيو ۽ پوليس آسري ۾ رکيو ته دلبر علي برهماڻي جو ڪرمنل رڪارڊ چيڪ ڪرائڻ بعد کيس آزاد ڪيو ويندو. نوجوان جي وارثن چيو ته اسان ڪڪڙ ٿاڻي جي S H O Imtiaz Ali Shah ۽ ٿاڻي جي وڏي منشي غلام مصطفيٰ بروهي سان ملاقات ڪئي هئي، جنهن اسان کان نوجوان کي آزاد ڪرڻ جي لاء ڳري رشوت طلب ڪئي. جنهن ۾ هنن پاران 3 لک روپيا گهريا ويا، پوليس اسان کي ڌمڪايو ته پئسن جو جلد بندوبست ڪيو نه ته توهان جي نوجوان دلبر برهماڻي کي مقابلو ڏيکاري زخمي ڪيو ويندو. مظاهرين I G Sindh, D I G Hyderabad, S S P Dadu کان پرزور مطالبو ڪيو ته منهنجو پٽ دلبر برهماڻي تي ضلعي جي پوليس ٿاڻن تي اڳ ۾ ڪو به ڏوهاري رڪارڊ ناهي ۽ هو سعودي عرب مان ٿورو اڳ پاڪستان پهتو آهي، پوليس جو الزام آهي ته نوجوان کي حراست ۾ وٺڻ وقت هن وٽان پسٽل برآمد ٿيو آهي، وارثن چيو ته پوليس نوجوان مٿان پسٽل لڳائي ڪوڙو ڪيس داخل ڪرڻ چاهي ٿي.